يلا تعال. اي. تعال جاسم. ها جاسم، بعدك تصور؟ يلا مشينا، يلا. هنا المغسلة تعليق، هذا هنا دوش جير ثلاث خطوط، هاي هنا الغربية. وهنا الغسالة الاوتوماتيك، هذا البوكس، وهذا هنا خلاط السنك. السلام عليكم اخواني الاعزاء. طبعا هذا الحمام هو بالطريقة القديمة، الطريقة الكلاسيكية، اللي هو هذا الخلاط الجيردوش حار بارد سير ظاهري. وهاي هنا الغربية الارضية، مو غربية تعليق، وكذلك هنا الخلاط يصير ظاهري، هذا خلاط الشطافة ظاهري، هذا الغربية. بدينا نسوي بوار السبلت، هذا اول واحد مال الطابق الثاني، هاي مال الغرفة الثانية ان شاء الله، هذه يوزع عليها يجي يربط وياها. وجه هنا طب الحمام، هذا راح ينقط هنا بالحمام، هذا فحصناه فحص، هذا مال السبلت ان شاء الله ينال اعجاب. احنا مهندسين، احنا مفيش غيرنا في ال scene، مش بني ادمين عاديين عن الناس كلها فارقين. deadline من 5 سنين لسه ما سلمتوش، اعذرني ما نقلتوش، عمري عدى ما عشتوش. اللي شعره وقع واللي شعره شاب واللي ظهره انحنى واللي نظره خاب، في اللي كرشه ملا وفي دكاترة عذاب.